نبی دیدن تا چی بللے کردگار توی پا ملتقا ولار دا عالم اسرار توی نبی دیدن تا چی بللے کردگار توی پا ملتقا ولار دا عالم اسرار توی د نبوت گلوناو یو لاک سلیری زرا جوړته په شکل د غونچی شلو خیر البشرا تړلې دلته د ختم رسول پتار توی په ملتقا ولار د عالم اسرار توی نبی دیدن ته چی بلې کردگار توی په ملتقا ولار د عالم اسرار عالم رمز کی ملفوظ ختم کلام شلو د الہی در عوامزو ازدهام شلو پجغل غیر مدرکت خبردار توی پجغل غیر مدرکت خبردار توی پا ملتقا ولار د عالم اسرار توی نبی دیدن تا چی بلے کردگار توی پا ملتقا ولار د عالم اسرار توی علم رمز کی ملفوظ ختم کلام شلو د الہی در عوامزو ازدهام شلو پجغل غیر مدرکت خبردار توی پا ملتقا ولار د عالم اسرار توی لکا پزمکا کی چیوی داسی اسمان کی توی مکان کی وی گلہم پاس پلا مکان کی توی لکا پزمکا کی چیوی داسی آسمان کی تیوی مکان کی وی گلہم داسی لا مکان کی تیوی تلی تجرید تد مخفی جعل فلار تیوی پا ملتقا ولار دا عالمی اسرار تیوی نبی دیدن تا چی بللے کردگار تیوی پا ملتقا ولار دا عالمی اسرار تیوی نور دی راخ کلو مولا جدا دا عناصرو گرزولے ویتا علم رمز تا پدغی شکل تلی ویتا جذب پا نور جازب کی دا ستار توی پا ملتقا ولار دا عالمی اسرار توی نبی دیدن تا چی بلے کردگار توی پا ملتقا ولار دا عالمی اسرار توی نور دی راخ کلو نور دی راخ کلو نور دا رب لکا دا شمع دنور شمع قربان دا مرتبی دی عبداللہ دا خبر خوب کی راغلی قلندر تا دا نوخارت وی پا ملتقا ولار دا عالمی اسرارت وی نبی دیدن تا چی بلے کردگارت وی نبی دیدن تا چی بلے کردگارت وی پا ملتقا ولار دا عالمی اسرارت وی پا ملتقا ولار دا عالمی اسرار